فراي أفرت برع خاطر قبت هذين كم قوي خاخي ساعات يابك مع تبر خسادنا أيتها خاودنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلا أفركم أتوب برعهم تقول هذينكم قوي خمكم كندينا يجي عد ما يهاكم أليان تولد السمانية دي قلوتكم ساعتكم يغني ماني ناجو قلوتنا قلوتكم منيبوه قلوتكم منيبوه شالوم أبرحون قربانكم كماتا أقدفناتا قاز خميرة لتصلمنا أدم دا تصلمنا أنا كل مبرهات فلي عن خاقا حج مبرهات وقول في مبرهات بزل كله قريبة بقى بتصلي كم تقدم يتحشنا هم تعب عد نور كون كان مقرف تحشنا أنا كمل لكم زوم خواتي دحند لكم تقولوا لكم ده نبرة تقولوا لكم ده أجهم استفلالي وأنا وتحس تقول لكم كل يجي نقبره استفلالي وأنا وتحس تحس لكم يسألوا لايك هاي تروسعوا سبسكرايب كأ أي تروسعوا بقطر حبيشة نجمر قطر حبيشة أمر عتات زقبر زول نخيد نجمر نعم وزحوي كندي دي تعلمس 10 دقيقة مو كندي كوينو له ساعات كندي كوينو اباركي سالو يلا ساعات فرقان كوفيلنا عدي ما مناس نصوم دونكي نا دقنا قديفنا سرحنا قديفنا كندي نغرات قديفنا هنا نمس لك ساعات دمنا ساتو هو كل جزء عدماي ما اتا غزيو كمتي زغبا غزيو مچي دما ان لي كبري زغبا زنبره بزغونه كن حجون كدلو لمي قلتهم كمتو كحان ما صارحتي سعرالو امريكاوي هو نعوس عشو عتن فرغان مصايلمو هو نعس عشو دشمتايلو مني انت تقول نزغ انت زي اغبتي كونت سمعك نغرك ابزي كندي ديابيتيك زولو سبالو خلع زولو ساعاتو يس تبلع المسالو حدا نغر نغبرالنا نغبر ده نغرك عندي بعلي دي نغرك انا بعلي نغرني تسينا تسرقنا لي نخي واو طرح ما حاشا لسه مهارو صبقت ممهاري نيرا بتعمي نفعت يوم أبدو تيك توك قال لنا فيديو دمتني بزح كوميدون علومكم أنتم هسالي محبر اليوم جروديو أنا أكلتني جن بزح فيديو لهم ولا قول علوم ناقشت نسيت قالوا يوم بسرعة بحبار استفاد يا خمسة حد يرزق فيهم. Have a great day. Okay, thank you. Okay, come again. Okay. come again. Okay. تملت بلت صح تملت خستاي مش يقول له. لا أنت بعيد غا. All right. All right, have a great day. Come back soon. Are you citizen America? Yes, I am actually. Are you married? No, I'm not married. I want marriage. That's awesome. Are you inviting me to your wedding? Nah, me and you. Because many times she come back again. Yes. Yeah, he miss me. I say it to everybody, not just to you. It's قطعنا عاد واحد تملت خستاي مش يلو. نقول سويهم دون عقد رايكم. customer service. بمولو تزغزو حيزو تمليسو. What is all this? I want to return. I need my money. You want to return all of this? Yeah. أما كنا كمان على بمولو خمرسة. مرعى بياخد عمليش كها نبرك كبر كده لخني. مرعى عندي زحص واو. لا أخينا. وايد أسكبر. حرايت لكم ناس إني فيونا حسيبة زلهم. بس ما أقول لك كل سؤال عمله. نزه هسا. قل أخوة اللي تسلز دلوا قاي نسيت تمنيتي نسوس لزغون قاي زارب زلهم. ترى أخونكم. فيونا. ولا سوداء زكورة. كوس خلنا خمسنا. ما يحبسكم دي زحص. إذن أنت تحوق ناس إيه بامبر. علل تولكم دان لا تحبسكم دي مسيلين. أبا سبعة حوا هوني ليه تزحسب كوس فرخ بزح سلز دلين خمي حسيبة مسيمو. إذا أتبلناك. إذا أسي روجيدا. إذا أتبلناك. إذا أسكتينا. إذا أتبلناك أفنجا خمسة أفلق فلول. إذا أتبل مايلج خيرا. مايلج كاس كيدني نسخاسي. مسخا تزامي دا تخيل نزلنا هذا قناة حسب كاتردا حسابات ردو نسخة. يا ولي. كبرات تعذبتي كان بي بي سي لومي كاب زرقوا فيديو ليش كاب زبلنا غابزكم. صالح. ما جلت خنا الحكمنا خنا يسعر نيرة. أبوزو حسعير أيه. أبرع اعتدافات رجون خيدة أيه. دحري 33 عامت زسترخب عمبابات دحري 33 عامت يوم مناتو وليدهم. ثمانية شمونتي يا حدا لمسرتنا لك عوشاتين أنا ثلاثة عامت زأكل يا فوقديو لا صعرنا نصينا هنا أبرع اعتدافات جنبرنا نيرنا بولاد مو أبا أكون وين أبايا كون عمنينا مخانو سلالة نفلت جن بواخسنكي وين بواخسنكي بهاللولو ونجرجن ينبرنا ما جلت خنا الحكمنا خنا يسعر نيرة. أوكين أي تمثل لي
ናይ መኻነት ፕሪቫለንስ ወይ ደሞ ዝርግሕኡ ንሪኦ ተለና ከባቢ 17% እዩ ኣብ ኩሉ ዓለም ተመሳሳሊ እዩ እዚ ማለት WHO ታዮም ልብሉ ሓደ ካብ 6 ሰብ ዝፀገም እዚ ኣብ ህይወቱ ክገጥሞ ክእል እዩ ኢሎም እዮም ዝሓሱ ሓደ ካብ 6 ብጣዕሚ ብዙሕ እዩ ኣብቲ ውላድ ስለ ለይወለድኹ ሰባት እኳ ትናገር ተለውሲ ተስተምር ተለውሲ ንባዕርሰይ ሰብነተይ ስግፅ ይልብኒ ብናጋለሙ ኸዝገኒ ላልኹ እየተቐሚጠ ካብኡ ግን የተሓደገኒ እግዚኣብሔርለ ሃምዚ ለለ ዓድሽ ምድሕኒ ሊኦስ ሞክሩ ወይዶ ኣው ኣነለ ኣታ ብሰብ እግዚኣብሔር እኮ ብሰብ ምሲሉ እኮ ይልእኽ እዩ ንሞክሪ ዶ ንጀምሮ ዶ ኢለዮ ካብኡ ስለ እሺ ኢሉ የተኣጓጎለኒ እሺ ኢሉ ከይድና ማለት እዩ ዓድሽ ምድሕና ዶ ዶክተር ሳምሶን ሞኪርና ካብኡ ፅዒርና ተመሲልና ኣብ ሳምሶን ተመሲልና بتأمر منهم لي حسب هو ليستنتن هو لالن دجنا نمكر بالفيديو ملعب دكتور سمسم لفيلي أي فولت أيلا ما أنت وليد بتوعنا إذا حكمنا على هالخصي سوينا بقى من ناقرية فينا بوتي سلكي ما بلع يراسينا شايته ناي مخانة حكمنا بالتفل على مخنيات بتفترة من قدي مولاد ليك على الخناتات تفترت اللون جورو نجاري كافرنا وصمدر يوسد زندك كنستيلا مدحانيت بمها زللو قاوحو يكفر بمقوار زو قاوحو لا بدق يوص مالتيو زو قاوحون زو نائب على الجزاس برمن ابدق يراخب تنسي خوان تنسي مسخونه تنسي تملس خلا ما استمشتي يعت مالتي زيو IVF نولو زيو بزغن እግዚአብሔር ጎቦ ፈጥርሞ መዳይቦ ጎብረሉ ዝባል እንቋዖም ፈጥረሎም ብጣዕሚ ደስ ብል ናይ ባህላዊ ዘመናዊ ሕክምና ብዙሕ ሰፍታሕ እንዳምፀ እዩ ዝርከብ ዘሎ ማለት እዩ ትማሊ ፊል ወዲ ኤሪ ዝብል ኣብ ቲክቶክ ዝፍለጥ ሓደጋ ናይ መኪና ኣጋጢሞ ከም ዝነበረ ሓቢረኩም ነይሩ ክብራት ተዓዘብቲ ተጠንቀቁን ኢለ ነይረ ብፍላይ ኣብዚ ግዜ ብጣዕሚ ሕማቅ እዩ ዘሎ ኩነታት ንኣየር ፅቡቅ ኣይኮነን ዘሎ ብዙሕ ሓደጋታት ዝጋጥም ዘሎ ኣብ ኤውሮጳ ኢለኩም ነይረ እዚኣ እታ መኪንኡ تبهوت እንኳ ተረፈ እምበር ታ መኪና እንኳ ኖርማል ክትጥር ትኽእል ያ ማለት እዩ ብዝኾነ ደሓን ተሪፉ ከም ዘሎ ብድሕሪኡ ቪድዮ ሰሪሕሎ ምናልባት ሓደጋ ጋጢሞ ጥራይ ደስለ ሰሪሐ ዝነበርኩ ደሓን ከም ዘሎ ካብኡ ከም ዝተረፈ ብደሓኑን መግለፂ ሂቦ ኣሎ ማለት እዩ ስለዚ ተጠንቀቁ መኪናን ዝውር ኩላትና ካብ ጀሚርካ ንጠንቀቅ ብዝተኻእለ መጠን ሰላም ኩሉ በዓል ተስፋዬ ቀዲመ ግን ልዑል ፈጣሪናን ናብስ ድንግል ማርያም ከመስግን ፈቱ ማለት ኣብ ዝኾናታት ትወፃኹ زابيد السرحة اللي خانو خلاتكم كيت شغلوا بأي دوركم بفورم بكله عن دوركم لي دحانكم بالله خبركم دل مالتي يا نجم عينا قرينا عدي بلاش تفينا نيرنا موترينا يا مزينا يا كلنا تاتكم زي هالكاجي وتصدق على مالتي يا سيت بستيري وتبرد بسمعنا زور برا على قاتني في سرسم سحابي كلام مالتي كم زدري ولا لهم أكينا ما في حد قرب كنت أقرب قلت أقرب أجر غير من ذكر حتى كرتي تغير لهم مالتي سو هو بايع شغل خلق فت مالتي حتى نقدر كم حالفة خلق زي حتى تقصد بالله مالتي أبلومي تحقق استباحهم كنا تبلا مالتي صح تيكم دقات المناس لزين فلت نتروحين حسب بنات لهم مع بعض الإنسان خلق نفوت جايس السلام عليكم أنا بعيد شغل ولا تفوت اوكي خبرات تعذبت انا حديقانا فيلمون السعودي الله قال ايتي اتي فيديو مسترغا اخو ريكورد زغبركو يبنبال اذا حفتنا زرغحته بزح سب شرك بلو ازرا اخو نسمع يا خبرات تعذبتي تمالي عدي مريم مدر تاغاطي بنا نغركم تامري بونت املاح يوتيني زنيشتي ودي مدكس دقيسو تعباي قولي بصالون دقيسا زبع بايزني شو ودي بزيد صوت ابزق شنو لك اذا بيسايت وابي لي انا ابزا اوفن از بخيني نمدكس يخيد نمدكس خيد بسبولكو داكي سخلخو كلا دبسكو كم زستقاصل غروغوم ما خو ميجنوني انت حيدا يقلي لي حتى زبلني اوفن كي خمزلو حريرو ديدا يلتعوان
ولا حنتي خبسل كمان جمرة حريور انت عوانو قليلة እንዳጉ ይختم መጻኹ ትዋይራ ውሽጥ ዝነበረ ዲዩ ገለ ጎማ ዲዩ በገለ ነይሩ እንደ ይፈልጥኒ ክሳብ ሕጂ ኣይተረዳዕን እቲ ተኪት ውሽጥ ተቃጺሉስ ናብ ዝላዕልዩ በፈስ በልበሲ በዚ ዝወጽት ትኪ እዚ በቃ ክነግረኩም አይከልኒ ገዛ ዕምቦሬ ጸሎሎ በቃ ልክ ከም ዝግሩ ጎማ ክነድድ ከሎ ኮሙ تكبر دقي زري خادم ثلاث يوم كمان ككبره تعدك ساقوا بقرا يخيد لازم حيزس نتنيشيس كحافو نتعبي كم يقبر كبرا برا خوات تعجل ديكون ثلاث يوم كحافو ما يكلني سبعي يسرحوا مسيني روريدي مسيس دقي سانيرا تزلت النمارتي بقى خراجا قالوني تكبرالوني لا بقى تكبرالوني حجي كتفو ما يكلكل كقاصليو إلكتريكيو اوكي بقى حجي كراكا قالوني له بتي نفتم قلق حزم مفتن كادم بتي اندحر هاديمه خاني غزا قاصل غروبا بتخلك نايز عدي غزا انجتيو كندي قلو دبسام يحلو مشتيو بوينتر كوصي هاديمه خناوي خبصح نابي زغره دبقريام قروسي دم يمكوتو ترغم يولن كاب حوا هاديم كان بقري تايخ قبر زلني بقى انت تايخ قبر زلني تطويله بقى تطويلس ويعم نخبي حق بقى انت قبر علنا مالتي شو عزنا فاخو ندير كمل عم ترغاغا يفلطني سوكيت الكتريك سلازونه سوكيت كوص علينا تغلطي فيل حاو خطفوت خوين مجمره سوكيت كوص علينا له سوكيت كحيزن فريحه كيحزن فريحه امارات يله بقى يله سوكيت اوطيو بزي لكم ايوه كساب يجي مست صحابي يسرح كل لهم عندي مين تنان تسوي عليهم الزبرة رايو هم يتعلميت الله ولا حنتي تعيو نيرو صعدا ينيرو بتتك مالتي لك هم زنا يقول قوم ما يستك نيرو بتحت استقاصلس بالعلي بت برا الكوفي الوزلو بوي و ببرت اكسايد وصني حاول تحت اوفن كفته بالكو كوم عينت حاول نقولكم ما يكلي هو بقى لك تا سوكيت مسوص اخواغن املاخ بي حق زن صلوت يزكبر لك تا سوكيت كي تحزن فرحين ير ايماجين كوص اخلو كونتاكت غير ايدي تحزن مو قال انا قرت زقاطم سي قلعو انكلوس كتحسبو كي زغرمك بقى شعو سيبا يا مچم املاخ حقيزني وصيات لبسي سخونه عججج كيلاني رخم زخونه ابياتني ግን አማራጭ የለ ምክንያቱ ሳጥራ ይخوص አዘለኒ ኤሌክትሪክ እንድሕር ተቃጺሉስ በሐንሳብ ይዝገዛው ትክሉ ቃጸል ነታ ሰውከይት ምሰው ጻህዋ ልበ ይዕርፍ ይልለ ሽዑ ተገይረ ማያምጻ ቢለን ዝቃጸል ነበር ግስም አቢለዮ ጠፊኡ ሽዑ ዝገዛ ነግረኩም አይከልኒ በየን ኮት ስትኪ አውሮማይ እንድሕር ወጺላ አመጽዮ ማይ መጽዮም ታዲዮም ከገብሩ ለይለነቶም ናይ መጥፋት ሓዊ በቃ ኦሬት ጠፊት ሓው ትክትራይ ዘሎ ትካገዛይ ከፊተ ከናፉሴ ለክ ፍትፍታ ቢለዮ ቁሪዩ شو نزيوم حفا بيلن سلستيوم مرقة ساعتيو أنا خداني دريبة قرقي وسط كل زمان ساعات خفافيتيو زي عب برد أنا عبي تنسكوت أفريقيو كل خفافيته أو خلو وقت تكي ولا زي مسحب قال خفيتيو دحين أنا بلوكم ده حتى رجاكي إيه سبت بالكو كن تايد أدي مرهم متري بعال عبي بعال مقدتنا عجزاتنا انت عينت فتنا رايز بتعمي جن عامله خاطين بونه عامله خاطين انا حقي بلكم سب كبلع ستخ حقوسو يلو انا هاملو معلت كبدي لني ويلو ندعت خمس خنكو بقى بونستي بنوكو تسيله بونغيره قال ادي مريم لو معتي لكن اي خبر كون مخنياتو بقى حراس مسقولا قال اندعي طبق كنتات يلو حجي زيام سقاطمت مشات كن بسمع متهيدا يزيله بقى املاح مسكن كن وصيه تعريفه بزغون انكو عمت رشتو بتلاموتت قال حاونا اكوان مبريه بلالو تتكيت وشت تقاطيلوس نابزلا سلام زي حبتناسي زقاطمايات زارب نيرا مالتي اب كشن اب اوفن ناي بيسا قليلا ختوعي مسأتوت بدحريو أمونغو تي وبن تقاطيلو مالتي زخونه ناي إلكتريك تقامات همصي تقاطيلو
سو بزح كم خمسة قات أما قال يا كنت قال ثاني حملتي سنبيدا ترشجيرا قال خمسة نبرت متشرش لكن قات أم بسلام وزيا قاب بسلام وزيا حبتيناتي حج أنت أخذ بالله اللي مسيلكم مبزح توسي أبتزلنا يو جزاوتي أنت هلا مسيلكم حد بوكس على خريقك مهيج بوكس على نايتي إلكتريك كنقا صرولو نخيل ناي كشنة ناي شقاق ناي جزا ناي سالون ناي مدقسي أب كشنة ونستفعل عليه كله نايتي أوبن هير جله كله نناتو زلوا مقاطعة أري الله إزي كنفلت لنا أبي كم زلوا أب جزانا حج خريقك مه ناتي رأيو أبزلو سو إزي كافته تقول لهم أبزلو مالتي حجب زي زيتي مقاطعة أريو أبزخا ناتو مجلس إلو أنا نايز قصرتها كله زين تاي كم زوكل مالتي إذا حج نتحت النحرار لو زتري ولا لهم إذا نتحت زولو بعليات في زولو زي تقامل زولو مالتي نتحت النحرار له هينو تأفي له مالتي نحن لا على اللغة لا على تولي عن زولو لا على زولو هلا تولي له مالتي كله يسرح له مالتي ناي مبراتي ناي سوكيت ناي كشنون نبعلو ناي هيرد زبلالون عملت أبزي يقول لهم كاب عسات تشعته سب سران حدن زولو هيرد بلن له مالتي حجانا هيرد سلازي تقام زلو أطفي له كال بسوكيت سرح سلازي تقام زلو إلكتريتي هيرد جن ناي جزار اسو ألو تعبي هيرد نحكينو ناي جزار اسو مقاطع صار كسر له مالتي سو أنا جن كال نيشتري تايز بالجيرة زي تقام زلو نجزيو سلازي الزين كتبت وانا لكم ندحر زخنا قاتيمو نبل نهر دي أو كشنو دي أو قدر زخنا نحر قاتيمو ندحر نزين كلن ندحر يتمل سوان مالتي نتحتي تتفون تقال عديمكم مالتي شو تألفري كله تأفيل مالتي كلن تتفون كلن قبلكم كله ندحر شركينكم عينيتي أبينا يارلو تفاديتكم وتصبوا ندحر جزية زي بكم كون مجمر أنا كلن تتفون بدحريوك أسيلكم تي ناس أنا تأزخنا بوتاق أخذ كفتوه تخيلوا مالتي لذي إتا زحاشت مقدي زيها قلتيفكم نتي نزيها قدم كتب يا أبا يا ذل حجنا تحجي أزلت أخشني أزل أبو زحزي كاف تخشني وفي كاس قدامي تقول ترى بقى خامو أيترسعون زم حوادي سنة أيترسعين أما بزحتو جزية بعلو نيتأفي نخون بلشتنا إلكتريدي ويزخون تساقمات نحراقات إيمو بعلو يملسي نحر زي تملسخا كم جيم كنت تفوشوا بالحريو تاخذ قبروز لكم تقبر إلكتريكال يوم تصوعوا نايم تفات حودي وهذا دي تخل أخذ قبروز لكم تقبروا مالك مجمع راجع زين فلتوا لكم بيركم فلتون سألوا حزوا أبينا يعدلوا أبنا يجزهم أب كلا دي أب تحت دي زولو أب لعلي ناتي حجاب لعلي بجزايا براندا يزولو أقول يو أب اشتغل كون خيل افتخر على بوتا خيل خيل كم دي عين بوكس مالتي لذي زي تقاميتها فلتوا برهم عادي كبرات تعذبتي امه نافت ناي فقر ود فقري قصنا رأس نخيلالنا ناي فقري استفلالي تحسن لنا ناي حفتنا مجمريا نجمر حالو صبوقات كمي وعلكم حجي خدمتين دلخو بليز دك انستي حواتي دك تبعتي ونكتقاملو تخيليكم قد ما بزحتو غيزي دك انستي حواتي قدمينا مرعى مقتاكن حموش نغرات كمي يركن ريد فلاج حدا سب حدغنيا تخوينو كتفلطو تخيلا بزين حموش نطبي ازي انت تقيمكنالن امناني you will save yourself بزح صقم صباح نغو قدم بحدار مقتاوكي let's go قداميتي كاب بيتسب كزفليك سب كاب عرختخي محازوت كدفليك سب ازي ام حازا خمزي ايفتواني ازي كوخو خمزي ازي حاتنخ خمزي اندابله ايسوليت تغبركي نبينو طرايك غبرك زدلي that's a red flag صبق إلك خي تقبليه ازي صبق نجار يكونن كال 80 أزيو ندكي بقى كما خا عينت قاري خمزة فلت كمزة عينت فقري إحليفو خمزة فلت you're the most beautiful woman إذا كل عين لا بامير بحالي إذا كل عينت يهبكي بقى صخخة نت quality كل ودسب كنا عدي دلي ونكا فقر خجل تقولوا زي دلي سبيلهم we're creatures كم ندلي سباتنا كلنا كم أجري نتكأكي
the minute they want to ልክዕ ከዓ ኣሎ ፍሊፕ ገብሩ ይግምጠሉ ልክዕ ነቲ ኩሉ ቢልድ ዝገበሩ ነቲ ኩሉ ፅቡቅ ዝብሉ ክነበሩ ናይ አንፃሩ ምስ ሓረቁ አንፃሩ ነገራት የርእኹ ስኽኮ ከምዚ ኢኺ ስኽኮ ካብ ከምዚ ቤተሰብ ኢኺ መፂኺ ስኽኮ ከምዚ ኢኺ እንዳበሉ ከናሽውኽን እሳቶም ከዓ ስለን ዝነደቁኺ it hurts ካብቲ ኩሉ ዘፍቅረክ ሰብ ስለ ዝወፅእ ዘሎ it hurts when you see that ህደሚ ሓፍተይ ናተይ ሳልሰይቲ mood swing ማለት ቀልጢፎም ይሕጎሱ ቀልጢፎም ይሓርቁ you never know ኣይትፈልጥን ኢኺ ከምዚ stable ዝኾነ ስምዒታቶም ኣይቋፀሩን እዮም እቲ ስምዒታቶም ክቋፀርዎ ስለ ዘይክእሉ ስምዒታቶም ስለ ዝቋፀሮም ኣብ any minute ፅቡቅ ኣለና እንዳበልኪ they can flip so ኩሉ ግዜ ብፍርሒ ከምስኦም ትጓዓዚ ሕጂ እንታይ ሕሪቀዮ ዲ ሕማቅ ገይረ ዲ እንዳበልኪ ነፍስኺ second guess ትገብሪ ተረዲኸኒ እዚ ማለት ከኣኒ ሙድ ስዊንግ ይባሃል በቃ ትናቶም ሲ ጠባዮም ሲርዳኣኩኒ በቃ ማአሲ ሓርቁ ማአሲ ሕጎሱ ይትፈልጥንኺ ንሱ ከኣት ስምዒቶም ከኣ ይቋፀሮም ንሶም ደይኮኑ ነት ስምዒቶም ዝቋፀርዎስ እቲ ስምዒቶም ይንዕኦም ዝቋፀሮም ስምዒትካ ምስ ዝቋፀረካ ከኣ ብስምዒት ምስ ትኸይድ ከኣ ንፈልጦ ኢና እንታይ ከም ትገብር ራብዐይቲ ኣብ ግዜ ባእሲ ናትኪ ፓስት ናትኩ ሕሉፍ ኣምፅኡ ዝኸሰኪ ሰብ እስኽኮ ከምዚ ኢኺ እስኺ ምሻሎ ዓርከይ እውን ከዓ ሓወይ ኢልካ ኣሚንኪ ዝነገርክዮ ናይ ሕሉፍኪ ጉድኣትኪ ንዕኡ ከም ወፐን ይጥቀመሉ ብኡ ቢሉ ከኣኒ ይጎድኣኪ ሶሪ خليفة ብዙሓት ደቂ ኣንስትዮ ወላ ናይ ካልእ ሃገራት ወላ ናይ ኢትዮጵያ ገለ ይርኢ እንዲኹም ክብራት ተዓዘብቲ እዛ ዝበለታ ክስምረላ ዘለኹም መብዛሕትኦም ደቂ ተባዕትዮ በቲ ነገርካዮ ምስኻ በቲ ተዛረብካዮ ምስ ይሃርሙኻ እዮም ትብል ኣዛረባ ብዙሓት ደቂ ኣንስትዮ ኣላ ይነግራኻስን ዝኾነ ነገር ብዛዕባ ሕልፎን ይኹን ብዛዕባ ቤተሰብን ይኹን ገለ ነግራኻ እሞ ኣብ ዝሓረቕካ ሽዑ ብኡ ጌርካ ንስኻ ተሃርመን ንዕንሲ ከም መፅረፊ ገለ ትጥቀመሉ እዚ ጠቕላላ በቃ ማንም ደቂ ኣንስትዮስ ናብ ሓደጋ ፍቕሪ ከውድቁ ዝኽእላ እዩ ባህላይሲ እንተደኣ በትስኻ ዝነገርካያ በትሳ ዝነገረትካ ተሃርማ እንትልኻ ኮንካ በትሳ ዝነገረትካ ነገርሲ እንተደኣ ድሕሪ ወርሒ ክልተ ወርሒ ብገለ ምዝሓረቕካ ኣምፂኻ ንዕኡ ከም መፅራረፊ ከም መንዓቐት ትጥቀመሉ ትኾንካ ተጓል ኣንስተይቲ ክትጥንቀቕ ክትጅምር እያ ዝኾነ ነገር ክትነግረካ ኣይትጅምርን እያ ግርህ ኢላ ክንቅደም ዝኾነ ነገር ኣይትዕለካን እያ ምጉራዕ ክመፅእ እዩ ሽዑ ተንኮል ክመፅእ እዩ ከይፈተወትሲ ከምዚ ክፉእ ዝገብሩኻስ ክፉእ ዝምህርካ ምሻሎ ብሰንኪ ዝገበርካያስ ክፉእ ትምህር ኣለኻ ድሕሪኡስ ወላ ክትነገርካ እናደለየት ነገራት ትሓበልካ ክትጅምር እያ ተነጊራካ ካሃርመኒ ኢኻ ልመዓልቲ ብኡ ምፅኡስ ክፀርፈኒ እዩ ስለትብል ማለት እዩ ስለዚ ኣብ ደቂ ተባዕትዮ ይብላ ኣብ ደቂ ኣንስትዮ ይብላ ንጠንቀቕ ብሕፅር በለ ሰብ በቲ ዝነገርና በቃ ካብኡ ናብኡ ከማንሲ ብዛዕባኡ ዘይፈለጥናዮ ንሕና ብኻልእ ሰብ ተሰሚዕካዮ ገለስ ሓቢእካ ትፅኒሑስ ክትዛረብ ትኽእልኻ ባዕሉ ብዝነገረካ ወይ ባዕላ ብዝነገረትካ ጌርካ ሙድ ክትሕዘላ ቅኒልካ መፂኻ ብላዕሊ ትኮነላ ግን እዚ ጠቕላላ ኬካ እዩ እስኽኮ ከምዚ ኢኺ ካብ ከምዚኦም ኮ ኢኺ መፂኺ ከምዚ ኮ ኢኺ ትገብር ነርኪ እስኽኮ ከምዚ ኢኺ ኣነ ኮይነ እኮ ምሳኺ ዘለኹ እምበር እስኽኮ ከምዚ ዓይነት ሰብ ኢኺ እንዳበለ ብሕሉፍኪ ገይሩ የሳቅየኪ ብኡ ገይሩ ከዓ ይኣስረኪ ኣስተውዕሊ ሓምሸይቲን ኣዝያ ሓደገኛ ነዚኣ ምፍላጣ ክትስእና ኢለ ይኣምን እየ ዝኾነ ነገር ምስ ዘጋጥም ናትክ ጉድለት ምዃኑ that's your fault ንስኺ እኮ ኢኺ ከምኡ ጌርክዮ ንስኺ እኮ ኢኺ ሕርቕክዮ ሃሪምኪ ንስኺ እኮ ኢኺ ከምዚ ኣቆጢዕክዮ ንስኺ እኮ ኢኺ ተጋጊኺ ኩሉ ነገር ወልሓንቲ ኣካውንታብሊቲ ንሱ ትሰብ ኣይወስድኒ ንስኺ ክትገገኛ ንስኺ ክትሕማቕ ነገር ጌርኪ ንስኺ ሕርቕክዮ ዓውዓው ኢሉ ተዛሪብኪ ንስኺ ሕርቕክዮ ነታ ኩባያ ሰይርዋ ንስኺ ገለ ጌርክዮ ኩሉ ነገር ናትኪ ፎልት እዩ ወላ ሃሪምኪ እውንሲ ናትኪ ፎልት እዩ ዝብለኪ እዚአን red flag እዚአን እንድሕር ፈሊጥክን ኣብ relationship ፍቕሪ is safe ይሕዋተይ ፍቕሪ safe እዩ ፍቕሪ doesn't hurt ዝሕምም ፍቕሪ ነይበልኦ safe ደይኮነ ፍቕሪ ነይበልኦ ንነፍስኺ second guess ትገብር ዋ ኣነ ደ ተጋጊ ሓቁ ድዩ ገለልክን ነፍስኺ ዘጠራጥረኪ ፍቕሪ ነይበልዮ ብዓብዩ በቃ ሰብ ንዓኻ ጥዑ ይፍጠርልካ እግዚኣብሔር እምበር እዘን ዝበለተን ሰብ ቂድ ምሓዳር ምእታዊ ክጥንቀቕ ይኽእል እዩ ክሳብ ብሳ ታጓል ትምራዓዎ ክሳብ ኣብ ኢዱ ዘእትዋ ክሳብ ምሳ ሓዳር ዝገብር እዘን ኩለን ባህር እዚአን ክሓብእ ንኽእል እዩ
شعو أفتح حدار حقنيا يأت مالتيو لك نسيت نزرب النمبر لك نستيون كم كسافتي حدار مسخال زجبرها كسافتي سخا مرعى تجبر زي تقول زلا بحرك حب لاين كواس أخ لاين ده حرف أفتح حدار شعو حقنيا يمس مالتيو سلزي سيسب إدمي حدار مقوار بتعمل سلتين نختفلتو بتعمل يخبين مبزحد يسب لي حدار مقوار كأخذ فلتو respect خجبرك تلمن له فقري نبليو respect should be in a relationship always you have to respect him he has to respect you please حواتي نزين أستوعب علالن أبكم عينة relationship تلي خنكا save the person save yourself stay away from each other تزخف نجر أب هيوت بينها من برا يكونن مستي wrong person من بري بزخاني نفسخ قوديكي دك أخت قودي ندك أخاني تمهريه مالخي just because نسخ tolerate غير كنت نجرت تتأمم كيو مالت نتم قلعو تمهريهم دلخ تمرتي ازي تنورمال حدار ازي خمزي حدار كخون ازي تطبق نجر إلكي ختمهريا دلخ نودخا خأسخا كومو ازي تطبق حدار كمزي ناتا بحال كان دات قايا وكان دات تتأفاف عكا حدار إلكا خات مهرو دلخا so please healthy generation كنقبر تخوينا we start with us تخورص زلوا نحنا زي ندليو نجر كنقرصو لنا بدقنا حلف زي ندليو sorry بسمعي كده زاربكم دلخو جن we need together to work together نزي نجارات زي دوك نبلو too late كيكونه كوبرات تعذبتي مو أفز حلف مس ماشوري يخونا مش ماشو خمزز بلا فقر تجمير نيروم مجمر يخم اي كاب مصبح نغرات تجرابت زلو مس ماشو خم دي ايلكم ازراخمني سبات تمالغن اغاطامي مستاخ تفارحن زقنيت جيف قلصما خم دي ايل ريخمني بزح سب تليمكا إلني كوبرات تعذبتي قدمت مال الصراحه خا فيديو من الايا تذكروا اخو مش تاجي في قلصما تتفرارحن زنبرت بحيل خمزي كلا فريته بفقر جيره طوع بفقر جيره امبرك زع تلن غاصنيا نش قدم انت يبهال نيرو حيل كله حق ما نباتو يبهال نيرو لو مخه ملحس كله حيل ما نباتو ها بحيل خمزي كلا فريته بفقر جيره طوع امبركخ الله هي قاصد نش you are the one you are the best كم تقول تلن قاعد سكم فقر زي سكوم يلم فقر رئيوه سكم هو حاسد حجي إيديتي زولاي سأنين إيديت هاي كلن تاي ريت بغي سبك فقر كل رئيوه سبك عم فقر كل رئيوه تاي تقول لكم سمكا you are the one تلن حجي أنا غا and you لا أبيت نسيا أنت هذي أي كم تيجي سمو دق نابرو زمحاتي سمو دق نابرو هو أي سأننا رجل هو نيدناكم أكسجين لكم أب تيك توك فولو بلوهم زك نابرو هاي استغنى بريكم حكي لا يقعد يدرس عطاه هاي سأ سبات أنت هتألم نما شو قد يفكاس نبزي أخيتك زبولكم مني زمحاتي معاري امني انت ودك هيو يسبركا انت وديقك يسبركا خمس بحال ناطيبا وديقاتني ጉዳይ ፍቅር ዘይኮነስ ጉዳይ ህይወት ኮይኑ ወትለካ ያኸጥፋካ ምስ ወለትንስ ዋይ ካብና ዓይንሳ ተጥፋአንስ ፍቅርናተይ ናይ ማሽን ይጥፋ ኢለ ካብዚያ ንዓይ ተቐትለንስ ፍቅርናተይ ናይ ማሽን ይቀተል ኢለ ممكن تشحن 25 دقيقة تاريخ ناي تايتانيك ناي جاك دقم كوينة نفسي كتفلة فقري له ويلك أمو كم روميان جيلات انت دا أمو كوينة سلاة فقري مسوعة تخفل تذكرني بيهم سلاة فقري لكم حاول تتصل علي انت ميتة تتقلي لا تصرح لي لكم لينك خفيتكم تواصل لي نغلت أنك حيسان كأجيفا قلت أخلت أنت هقبر أجيفا هذه سواء حمتك وعد زولت كوي تقول سلازي أنا ما شفت أني ما يعرف يا أخي لازم هاتي أنا أتألم كون من رجعي نمرة أنا أتألم كون
not my choice but تجديده بمفاتيح يتحسن بمفاتيح زيو يتحسن أتطلع مخانك دي خف أتطلع مخانك دي خف زوم تتقلمس كميل نفسهم قبر لكم حتى زوم تطلع ما تكميل نفسهم قبر لكم أنا صدق أسكو فيني أتطلمت مع رغم زي زيو أيس أنا نقص يعني نقول أقرأ يرمني غديتي هو لا تعذبتي يا طعني يلا لا كلها قولوا من عدن نمن بار استغفلوا واقع يزم حواتي نمن بار استغفلوا واقع بركاته كا اجي مكسرح سبورت تخسرح نفسك إذا إقرار سيرو جيمكو اجي ميرين عدد صناف زو على زلو ودقو عش كيت بلاني ودقو عش خاندي داخل جمر نير ودقو عش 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 واو كوبرا تعذبتي نابنا إثيوبيا سكن خيد بزح جود كبل زقنيا أكدادنا يونيرو بنايزي نجمر أفتنا تيك توك كريتر أوارد زنبرة خبرة تعذبتي تجروا زلوا رأي وأدون ديا عنك أي تسكيم زلوا أدي كم زين داشت أتيا تحق زنن يرا عبياتني نمبالي بق عبد الرجال حتنا أديس بخمزي نابل إنه لكم كم زعيت أكدادنا جرو متي مالتيو أتي بديحرق زلوا رأي وجروا زلوا عامتني كسلم سلم سكشاتا سكي دلاش مسل عندك يمشي كل ناوك والو مشاكلين نورش تالفي ولا شاندنكس كبرات تعذبتي نفس قابل رأيوه ها تعين خداني جير زلو تعين تقفي خداني جير زلو أزارها يقني خبرات تعذبتي نبي قص إذا خيزول لزجزية كبلي قنيم بوملهم تعين نزلنا قبلي قنيم تكاد نور وخمي هالو تما عادي تصور إذا عاد غافت واجرتيو بزح سب حجي مزي ودن ودي مسجي قله مسكم وقتها عزو قنيون يرو تمال ملسي بالله شامست يا تيك توك አዋርድ አለባበሴ በጣም ብዙ አነጋግሮ ነበር ጥርት ያለ ነገር መናገር ፈልጋለሁ በዚህ አጋጣሚ ወደ ሌላ ነገር ተወስዷል ሶኒን የምታቁኝ ሰዎች ዳንሰኛ ነኝ ከ11 አመት ጀምሮ ዳንሰኛ ነበርኩ ማይክል ጃክሰንን ያየውን አደኩት ነክሪስ ነው በቃ ብዙ ዳንሰኞችን ያየውን አደኩ ሶ ከሁለት አመት በፊት ቲክቶክ ላይ ፒን አረጋዋለሁ አሁን የፕሮፋይል ላይ ስገቡ ቀጥታ የመጀመሪያ ቪዲዮ ፒን አረግላችኋለሁ የማይክል ጃክሰንን ልብስ ፖስት አድርጌ ነበር በቃ ከዚህ በኋላ ለራሴ አዋርድ ስቀርብ እንደ ማይክል ጃክሰን ነው መልበስ መፈልገው የሚል ነበር እንደሱ ነበር ለመልበስ ሐሳቤ ግን እኔ ያሰብኩትና ሰው የተቀበለው በጣም ግራ ተጋብቷል ከፖስት ካረኩ በኋላ ልክ ኮሜንት ሳይ ነው በቃ አምሮዬ ወደ ሌላ ነገር ሄደው እንደዚህም ነገር አለ እንዴ ላይክ ማሰብ ጀመርኩ እኔ ግራ ገብቶኝ ነበር ኦኬ እስቲ ምናምን ከዛ ደግሞ ቦርሳው መጣ ደግሞ አልዋሻችሁም ቦርሳ ሐሳብ አልነበረም ከዘራ ነበር ያሰብነው ይሄ ዘመናዊ ከዘራ አለች እና ኬት አባታችን አምጣው ምንም ልናመጣው አልቻለም ከዛ ቦርሳው ደግሞ ክለች ባግ ይባላል የወንድ ቦርሳ ነው አክቹሊ ትንሽ ብልጭልጭ ያለ ነበር ሰው ሀበሻ ልብስ ነው ያሰፋውበት ይሄ ከሀገራችን ጋር ሄደ ያው ሳስበው ሁሉም ነገር ትንሽ እንት ይከብዳል ግን የሀበሻ ልብስ ለምን አናሰፋበትም ብለን ነው ምንም የሀገር ነገር አይመጣውም ብለን የሀበሻ ልብስ ያሰፋንበት እሱን ነው ክለች ባግ ይባላል ወንዶች የሚያደርጉ ቦርሳ ነው ግን እስማማለሁ እዚህ ሀገር አይደረግም ለአዋርድም ማድረግ አልነበረብኝም ተቀብያለሁ ግን ያው ከዘራ ባገኝ ደግሞ ሞር የበለጠ ብታዩት ደስ ይለኝ ነበር በፋሽን መንገድ ብቻ ነው እኔ ያሰብኩት ያ ከዛ በተረፈ ደግሞ ኩብራት ተዓዘብቲ ማለት ጉዳይ በፋሽን ያለው 100% ተቃወማለሁ ገብረ ኢየሱስ ጋርም አውርቼ ነበር ያው ገብረ ኢየሱስን ማጣቁት ከሆነ በጣም የሚቃወም ሰው ነው ግብረ ሰዶም የሚያወግዝ የሚቃወም ሰው ነው ከዚህ በፊትም ቪዲዮቹን እከታተላለሁ አከብረዋለሁ እወደዋለሁ በጣም ጥሩ ሰው ነው ከዚህ በፊት እኔ ስለማውቀው ነው ይሄን እምላችሁ አሁን በድጋሚ ኦርቶዶክስ ነኝ ማንም ሰው ኮሜንት ስላረገ ማንም ሰው ኩብራት ተዓዘብቲ ብዝኾነ ኣነሲ ዝናይ ገለሲ ይጽዩኒ ብዓይንኹም ሳይጠርጥሩኒ ኣነ ኦርቶዶክስ ሰዓት ዓይስ ዝነበርኩ ማይክል ጃክሰን ከምኡ ስለ ዝኽደን ነበረ ንናቱ ንምባል ገይረ እዩ ዝብል ዘሎ ማለት እዩ
بعفشات تنقافي تهزبي مش الله قرب نقال زي مساسل نجار تريو قال تريو قد تنافتي قال نجاريو زي تحزو كبرات تعذبت كنت تي قريتها حياتك مجلس مهاب صبق يتسبب بعلي ونابقلت قوي ناب حماق زغبرو مالتيو مدريشتو ግን በከምዚ ወዲ ወሎ ናፍቶን ካልኡን ክንሰግር ዝነበሩ ያ በድጋሚ አጥፍቻለሁ አልዋሽ ቦርሳ ኢትዮጵያ ውስጥ ሌላ ታሪክ እኔ እኮ ፖስት ከተደረገ በኋላ ነው ያሰብኩት እና ለማንኛውም ያ እወዳችኋለሁ አከብራችኋለሁ ለዛሬ ወራት ተዓዘብ ተዓዘ ቲክቶከር እዝጋ እንደ አይነት ጋር ይገር ዘሎ ሕጂ ከም ዝግል ኮትሪ ሁሉ ካስታ እንታይ ዝገብር ኢኻ ትብል ክብራት ረይዎ እንታይ ዝገብር ዘሎ ጋርድኻ ኣለዎ ጋርድኻ ሕዚ ኦኬ ክብራት ተዓዘብት ናይ ዝኻ ድምጻ ብዙሓት ክጽርፉ ምስቀነ እዩ ብዙ ትችት አይተናል እስቲ ስለ ልብሱ አንዳንድ ማብራሪያ ልስጣችሁ እንዴት ነው ላይክ የሴቶችን የወር አበባ ይመስላል ላላችሁት እዚህ ጋር ደረቱ ላይ ያረኩት እንደምታዩ እዚህ ጋር አበቦች ናቸው ብዙሓት ሲ ናይ ደቅ ንስትዮ ናይ ወርሓዊ ጽግያት ምስል ኢልኩም እኒ ኣብዝኻ ዕምባባ ኣለዎ በምሓርኛ የወር አበባ ይምስልዎ ናይ ወርሒ ዕምባባ ኾነ ማለት እዩ ኦኬ ብዕጥር በላ ኣብዚ ዕምባባ ኣሎ ቀይሕ ከኣሲ ኣነስ ንናይ ፔሪድ ደቅ ንስትዮ ናይ ወርሓዊ ጽግያት ናይ ደቅ ንስትዮ ኢለ ኤጌር ይብል ኣሎ ሕጂ እንታይ እዩ ደቅ ንስትዮ ፔሪድ ክመጽን ይብሉን ወርሓዊ ጽግያት ክመጽን ይብሉን ናይ ኣዲታትን እዩ ክመጽን ይብሉን ኣይኮንኩን ዝብል ዘለኹ ኣነ ዝብል ዘለኹ ግን ኢሉሶም ቃንዛ ከም ዘለውን ሕማም ከም ዘለውን ሲ ክንርዳእ ኣለኒ ይግባእ ኢሎም እቲ ሓሳቡስ ምሻሉ ፍሊቲ ጽብቕቲ ገለኖ ከምዚ ከማን ባዓቢስ ደቅ ንስትዮ ኣይትቕተልወን ደቅ ንስትዮ ኣይተዓሙፅ ኢልካስ በቃ ተዓብ ነገር ገለ ጥራይ ደይኮነስ ወላቲ ደቅቕት ነገር ዝበሃል ምሻሎ حسابه أنت ده نتقنز إن نرد على ورحو صقيات كمسؤول كله بتعمي إنزل ساقيانا دساتن كمسؤول كله نرد على النكاح لازم تدخلون على الخمايتي لذلك أنت مقتل أنت جلس بقى السمو دمتي يكونن كله خمان كنجبر جب أنا مالتي كن قتلي بلنا نطلع لا كنا هرمي بلنا نطلع لا حما نقدر كنجبر بلنا جل مالتي حجي تامن أخت الصبوت يا تأكداتناهم عينس متقامقن تهزبي كاب كردوت من أختي نغلاقت يزقله شو سو يورا أبا عندنا له أبا نو زيجالو ከዛ በመቀጠል ሙሉ ቀይ ተጠቀምኩት የደም ከለር እንግዲህ ጥቁር የለም አረንጓዴ የለም ደም ሲ ቀይ ስለዝኾነ ቀይ ሒገር ይብላሉ የደም ከለር ቀይ ነው ዛስት ለዛ ቀይ አረኩት ስለዚህ አጠቃላይ ፔኑን ሲምቦል አረኩት እንጂ ለወር አበባ ድምጽ እንኳን አላልኩም ለወር አበባ ይቁም የወር አበባቸው መታመማቸው ይቅር አይደለም ያልኩ ከዛ ነው ግን ሳምፕሉን የወሰርኩት ነው تعمل صبوت يا بالخال أجاب تزقلت محش خوني سمعني تكاد نمبر صبوت من الأخت جنب بحتر ولا መረዳት የሚችል ቀና ልቦና ያለው ይረዳኛል ቁንዕ ልብ ዘሎ ይርዳኒ ግን በጥርሻ ይቅሬታ አይሉ ሌላ ነገር ያስባል እኔ ምንም ነገር አላስብም አም ክርስቲያን ነኝ ክርስቲያን ይመቻችሁ እንኳን በደህና መጣ አይ ዚያን ለጅተ ናይ ዘጓልከ አትካድ ናሪ ወኹራት ተዓዘብ እንታይ ይራላ አንደና ቀየሽ በጣም ነው የምታምሪው አለባበስሽ በጣም ነው የሚያምረው የልብስሽ ኮስት ብትነግሪኝ የልብሴ ኮስት ኢን ሚሊየንስ ነው ያው ሁሌ ግን يعني مليون واقو ነገር 3 ሚሊዮን ብር 3 ሚሊዮን ለخبرات ተዓዘብቲ እዚ ትሪው ለهم ጌራቱ ዘላ 3 ሚሊዮን ብር ይበሉት ላላ ታይ ደረጋ ጥራሐቅ ያዘላ برجل سبات قدرو أبشين واجونا تريهم سكيتة حاسية عشرة يورو 30 دولار يو قالنا بولش يربلون يوم جنب بزحات يوم زلاق لازلو نفتخل مدب كيد مغادنا انتهي لو مودي حزلالو أو دات عندنا بيسقطوا دس يليان يقدر مشان عندنا يدله قالوا الناس من ده يطالوا لاني بيساتي بتاعنا ما بسجلوا بتاعنا تمرين سبات كميلون كلها قلت لا أني وريهم هودات إيفان يا شما دينش سلام على بابا سيف بتاعنا ثانك يو سنت وطاس ኢንሚዲየንስ ስንት ነው ያው የታወቀ ነው ግን 3 ሚሊዮን ዋው በጣም ይገርም ደግሞ ሀብርሽ በጣም የሌለው ሚሊዮን 1 ሚሊዮን ብቻ 1 ሚሊዮን አሁን ያለው በስ ምንን ያመለክታል ይሄ የሚያመለክተው ያው የሴቶች ጥቃት ይቁም በሚል የሴቶች ጥቃት ከታችስ ያለው እሱም ያው ከታች ያለው ያው ብርሃን ነው በቃ ብርሃን ነው የሚያመለክተው አዎ ተስፋ ዋው ደግሞ ጡትሽ ያበደ ነው ምንድነው አንቺ ላምነሽ ይታልባል አረ ምንድነው አትነኪኝ
ኢቫን አለባበሲ ስንት ወጣ? አለባበሲ እኔ የታወቀ ነው። ኢን ሚሊየንስ ነው። ዛሬ ዓመትም አሁንም 3 ሚሊዮን አውጥቻለሁ። ደግሞ ምንድነው ጡትሽ ወርዷል እኮ ኢቫን በጣም ነው የምታምሪ። አለባበስሽ በጣም ነው የሚያምር። የልብስሽ ኮስት ብትነግሪኝ። መናገር አለብኝ? እንግዲህ ከላይ እስከታች 3 ሚሊዮን ብር። በጣም ነው የሚያምረው። በጣም የሆነ ለየት ብለሻል። አይ ነው። በጣም ነው የማመሰግነው። በጣም ነው የምታምሪ አንቺ። ሰላም፣ እንዴት ነህ? አለሁ፣ ሁሉ ሰላም አለን። እየቀረስኩሽ ነው፣ እዛ ጋር ካሜራ ይታይሻል። ኦኬ። አለባበስሽ በጣም ነው የሚያምረው። አመሰግናለሁ። የኮስቱን ማወቅ ይቻላል እንዴ? ያው ሚሊየንስ ነው መናገር ይጠበቅብኛል? አዎ ብትነግሪን በጣም ደስ ይለናል። ለተመልካቾቻችንም 3 ሚሊዮን ብር። 3 ሚሊዮን ብር በጣም ነው የሚያምረው። ገና ካገባው ምናምን እያየሁት ነበርና ምን እያረክ ነው? ባለጃቱን እንጂ ጨምላቃ። እና አንቺ ምን አስበሽ ነው መጀመሪያ እንዲህ ለብሰሽ የምታሽው? ማለት خلخو زي علالك على لكم دلي أو يعني إحنا نقرأكم دلي إسكس تباهيله إحنا سني إريتراويان ما شاء الله علينا يعني تي behaviors ناتنا يعني تي ethics ناتنا يعني very respectable سبينا أوكي طبق نقريو بتحتنا إنا نقربه كل سب بتحتنا غيرنا إنا نقرب ጽቡቕ ኣርእስቲ ኣቕሪባ ኩራት ተዓዘብቲ ገለ ካብኡ ንኣብነት ንሰብ ዓይኒ ደረእኻ ምምላስ ንዓና ጌጋ ኮይኑ እዩ ዝስምዓና ንሰብሲ በቃ ዓይኒ ደረእኻ ሳይምለስኒ ኣብ በዓል ጀርመን ግን ብኣንጻር እዩ ዓይኒ ደረእኻ እንተመሊስካ እዩ ድን ተልካስ ወይ ፀሪእኻ እዮም ገለ ክመስሉ ምኽእል ገለታት እታ ትብላ ዘላ ብጣዕሚ ፅቡቕቲ ኣብነት እያ ምፅኣ ዘላ ንስማዕ እያ ግን እንታይ ኣላ ሓንቲ እዚኣ ቲ ትሕትና ናትና ብናተይ ርእቶ ማለት እዩ ካብ መጠን ንላዕሊ እዩ እንታይ ገይሩና ዝመስክቶም ካልኦት ህዝብታት نعقة أمتعولنا you know يعني قبل السنة ديبهم كم زين إحنا nothing حجينا قبل هبكم example أنا حما أنا جاريو بحفشاوي أيكم كنت بدل له خجن بالانس كخونا له حجي example هبكم بقلل نجر كما يجروس قد ما خاصب تريتي قبركة أوكي أمنت أنا أب سوبر ماركت على له حجيك حتى الدليزي أب خندية تي أب سوبر ماركت سرح لخبيه كما يجرك حتى تي بتحتنا معلش زي كندي تخون واقعة تفلت أريخا أي رخب كون عندي كندي تخون واقعة زي بتحتنا المهم بنورمال كم يجر كتحتت زي كم زي نورمال عبعينون دا تمتكو زي أواقع أي رخب كوان أبتي تأشمو بخندي that's it نو إزي يعني respect for you هم زي تحتنا غير كخت الزارب قال جن أنت يردونا تقدمي خسب تفلتوا تقدمي خد اللسب كم يجري يمزنك كمان بتي body language ناتكا بتي voice ناتكا يودو مزنو من تان كل هذا السؤال كأيو يبل ويد ما يعمل لك حساب كان زيد بلور اللي هو أب عدتات أب بحرصها أب مس respectful سب تنبرا لخا زي كم زعينة situation أي ترخبوني خا أب هيوتك جن دحر مستم عدي تفلتوهم يخمتم ريسز دخانو دحر تريد كتخون كونكا ناي جد نفسها أخبر كان نورمال تخون ولا أصلا تحتنا ما يحتاج يعني نورمال نخون كم زم نورمال سبات فهمتوا بزي تحتنا خمت أنل علي أب قرا حتتك زي عندي حتك ندابلنا ليش كم زي كم ناي مساكين مزارب يعني مبزحتنا يستباهل بحل في إرتراك خيد كلخو ولا أبزد أبدقة كدرخبهم ريزنز قالوا بحنقولي نمنتهي خمزي إنا حجي قالوا behaviors مبزحت سب كترخ بلو خلخا إذا question mark قندي حدا سب كوينو خمزي it's okay personality ناتو تبل قنا بمبزحتي أختي خلخا there's something wrong هيك بتصحدي لي بزي فيديو أنت تحت الناناتنا ولا ننحد حدنا نكبره هل في دحر دك انستيو هونكن لأنه دك انستيو بزي ولا حدا نقر ينعقو خلو سبات ونستيوخون كترح so you need to be يعني clear بتردئوا لكي كما يقولوا يزارب مساخي كله سب
بنورمال نزارب حجي أنا بالعلنا غيركم تزاربوا أيكم كنت بدلخو نورمال قالو نورمال سكشن شمو نورمال ولا تحتنا ولا بالعلنا نورمال I know إنه تي community ناتنا بتحتنا إيو كله نجر أزاربا دخلنا نجر بتحتنا إيو ددقفو so السخي دحر أي تي community ناتنا يقدسك خينو و يعني مقتنعة تعقب له إخي كم زي بتحتنا هون كاخت تخون it's okay مسناتك community بتحتنا يركي تزاربي بتحتنا حتاتي وكله جن توم كالو تعدي كاين أخي منتان أو كاين عقنا لأنه بزيحو بنورمال كنا نزارب بزو حتسب حنقوله ما يردقنيو إنه السخا بتحتنا بريسبكت غير كتزارب اللخا weakness يدردو سو خب أخم كونه نورمال تزارب ولا بالعلنا ولا بتحتنا نورمال تي قبوكا كلير غيركا تي بادي لانجويج كلير كوينو تزارب جن أنا كم سمح ينقركم على خناتي سيستم مش كم أخذ قبرو I know زي بزح حسب مسؤومي كيدي نيوز سيستم ناتي ومن البت بزح حسب كمان جيجا يريو وبزح حسب أي دق فنن بس it's okay أنا for me it's working وأنا مرتاحة I'm comfortable مستي سيستم ناتي جن I just wanna share it من تان كتفلتوني و personality ناتي كتفلتوه لأنه زي the way of communication زلنا بزخ تفلتوني تخلو more in a deep way وأنا دماغ فلتكم خيل بتي comments تحر بإنجليش تحفكم لي so ناتي سيستم كمايو بتحتنا يقرب النسب بنورمال يتقرب normal average of respect شعوقو على حسب تبقر ميدلو دحر respectful كوينو بتحتنا خوينو تعيسب كوينو مساعي كابون للعلي تعيتي خون قن دحر حركات غيروا لي كم زغيروا لي حاجات disrespectful بزربادي وباكشنز يو دسايبلنن اي قد شنني خندي عدميو اي قد شنني ومنيو اي قد شنني ولا حنتي even though ولا big manager يخوننا تي ابصراح ولا ابكالي ابدخونه I don't care so على طول boundaries يقبر اتري ريد ملس ودفي ريد ملس so I know I'm sharp كم ناي ممهر بس it's working for me وتي اب community أنا زنبرو نقولوني خا أنت يرئيتهم كم يترئيوا زنجر كم تي أنا حاسبوديو ولا أنت يرئيتهم يمثلني أب أوروبا للهم من البات زي شجرات أي ترخبون I think ندعي فلتكم جينا بعد عرب دنبرو you know what I mean so إذا أتحسبني را كايدك أسخلهم سخون كعللي له comments ناتكم please بإنجليز تحفوا من تانكم بوبا good night كبرات تعذبتي نام نايت مالي زنبر زينا نخدمو دحرو سعوز مصخان قربينا نمقله أشندا خبعلو زحلف عامت كاب أديس أبابا أب أير مسديو ولدو أي تخدنهم نمقله كناس أير حما قالوا مسبولو زمتريوم زلهم زركبوم من إسات أي نوردينا بمبال كافت أير قرب عقرقر فتيرهم نيرهم شعو مستأثر دماغ ساعي أبيت ما أترتصنيهم زم كنت يومون فقرات مقانون حبيرنا نيرنا نساون نفسر كم زنحت أفتي بيت ما أسرتي كم زت رجاجته بدحرو حريصة جلس وتيا والنيرة أبز حلف سومنجن فرد خطوها بمبال داغما ينبيت ما أسرت ملي سمان يرم بزغنا دي حرزي بزوح كرتت زبولوم كولل زبولوم لومي كفتحو كم زتوسنه استفراليو معكنا زينا إثيوبيا يحبرو قالو مالتيو بدعمي صبق دس بلكا نبوزح سب غريموز نبر حجا إثيوبيا بزحات سب زقتلو كمان يوصو يهاد مغلتري نزوم انسيات جن اخريركم لهم بدعم اتركم لهم يبهال نيرو جن كل غيزه اب ايربورت تغبرو نجر كبير مخانينا خبز خدم مهار نخل بفلاي اب لايف اتيخا اب لايف كوينوم يم اتيوم اب اير كوينوم سي لايف اتيوم مالتيو بفلاي لايف اتو سبات اب لايف اتيكم تزاربو قراتون كتنقو خدكم لكم بزغون انقو حقوسو ما يسالنا اب موداتا لايك فولوم بلاي ترصيعكم ايسالنا بروم عالتي قالت يعني نيش قاب هاجر جيرمن يغني لي كوبرات تعذبتي دحرتا كما تمال زينا مزرغحا بزحات بقى خمزي انصار ادوناي تمريس نغوس ناي تيك توك ندابول نتيجون كتابع بزعبا جون صبوق زاربيهم وعيلهم مالتيو بعافش خلتيهم كان اناتهم كونتنت مالت زراغب كونتنتون يبلومن قال ادوناي ديا ناتو اكاونت مريم زبلا بزحلفه بسنكا بزح ريبورت كم زمطو اكاونت نخعصون مدنقوتا
ከም ዝመጾ ሓቢር ነይሩ ጋይስ በዚህ ቪዲዮ ምክንያት አካውንቴ ባን እንደሚደረግ ታውቃላችሁ ቲክቶክ ዋርኒንግ ሰጥቶኛል አካውንት ባን ይደረጋል ብለው ማለት ነው እዚህ ቪዲዮ ላይ በጣም ብዙ ሪፖርት ያደረጉ ሰዎች ከመብዛታቸው የተነሳ ወደ መጨረሻ ባን አድርሶታል ማለት ነው ይሄ ደግሞ እይታዬ ቀንሶታል እና ቲክቶክ አካውንቴ ላይ በጣም ትልቅ የሆነ ዳሜጅ ነው ያደረሰውና ጋይስ እናንተ የምጠይቃችሁ ምንድነው ኮፒ ሊንክ እንድታደርጉና ፎሎ ካላረጋችሁም ፎሎ በማድረግ ወንድማችሁን እንድታግዙ ነው ምክንያቱም ይህ ቪዲዮ በጣም ከምታስቡት በላይ ሪፖርት ደርሶታል እና ቲክቶክም ባን ሊያደርገው ነው አካውንቴ ማለት እተኻል ሪፖርት ዘይተገበረ ስታ ማርያም ትብልያኻ ببزح ريبورت تغيرا مالتي وداتشوالو بزغونه ግን አይሐምቅኒ ሓደ አርስቲ ምስተዓጽው ሓደ አርስቲ ዝኸፍት ተማሊ ነትናይ ጆን ዳንኤል በቃ ተፈቲሑ ክፍታሕዩ አድናይ ወዲቁ ህጂ ህውነቱ እንዳበሉ ኸለው ካለ ሐዲስ ሐሳብ ጋሽ ሰለሞን ለምን መኪናቸው አይወስዱም ብሩክ ሪል ስቴት 1.5 ሚሊዮን ፎሎወር በ3 ቀን ካስገባናቸው ማለት ነው ብሩክ ሪል ስቴት ባል አብ ዱባይ ዘሎ ማለት እዩ አብ 3 መዓልት ተዳአናቱ ቲክቶክ አካውንት 1 ሚሊዮን فرقان فولورز تاريخهم نزي تيوزن لهم تواصاي مكينا كنو بو إنا لهم ጋሽ ተዋሳይ ነው ኢትዮጵያዊው እጂ ሁሉም ፈለውሉ ማለት ነው ከሶስት ቀን በኋላ ጋሽ ሰለሞን መኪና ገዝተን ሰርፕራይዝ እናደርጋቸዋለን ጋሽ ሰለሞን የቪዲዮ ያያችሁት እንደሆነ በጣም እርግጠኛ ነኝ እንግዲህ መኪናው ይገዛል በእርግጠኝነት እኔ ቃል ገባለው እነሱም ቃል ይገባሉ ተመልካቾች አንተ ስማ ለገረ ብሩክ ሪሴት ሄዳ ፎሎ ታረጋላችሁ 1.5 ሚሊዮን በ3 ቀን እናድርሳቸው ሁላችሁም ይህ ቪዲዮ የምታዩ ሰዎች ፎሎ አድርጉና ጋሽ ሰለሞን መኪና ገዝተን ሰርፕራይዝ እናድርጋቸው ሰርፕራይዝ አይሆንም በእርግጠኝነት ይህ ቪዲዮ ስለሚያዩት ግን ጋሽ ሰሌ አጠብቁትም እንዴት አድርገ የመኪና ሰርፕራይዝ እንደማረጋችሁ ማለት ነው በማጠብቁት መንገድ በማጠብቁት ሁኔታ ነው ሰርፕራይዝ ማረጋችሁ because ጨማምሬ ስለሆነ ማለት ነው ጋይስ 1.5 ሚሊዮን በ3 ቀን ብሩክ ስቴት እናስገባቸው መኪናው ይገዛ ጋሽ ሰለሞን መኪናቸው ይያዙ አሁኑኑ ወዳቸዋለሁ በኃይል ማስመለስ መጀመሪያ የማጣላት ፕሮግራም እንፈጥራለን ኦኬ ጃኒት ባህል ዘላ መስአድናይ ዘላ ሕጂ ምሕጂ ምስ ጆን ዳንኤል ስለጽቡቅ ርክብ ዝነበራ ካብ አድናይ መንጢልና ናብ ጆን ዳንኤል ትንለሰ ያስ ዘላ ዛጽልት ጂጂክያ ናይ ጓላ ሓዳር ካብ በቲና ዘላ ማለት እዩ በዓፈሻ ግን ጆን ዳንኤል ዝበሃል ቆልዓ ወሊድ እዩ ምስ ናዮ ትበሃል ጓል ማለት እዩ ናዮን ጃንን ንውዛሓት ሰብ ተሓወሰኹም እየን ወሊድ እዩ ስለዚህ ስታዩ ማለትሲ ሓዳሩ ይግበር ዝበሃል እምበር ህልኽ አድናይ ልካስ ንጃን መንጢልና ንጆን ኩሉ በኢናስ ቆልዓ ወይል ዘለኸ ሓዳሩ ግበርስ ናብሩ ግበር ምስጓል ምሳው ቆልዓ ከዛ በኋላ አጣልተን ካልተሳካልን በኃይል እናስመልሳለን ልጃችንን እናስመልሳለን አቤት በል ምና ላንቃን ይዘጋል እናስመልሳለን ጨዋጅ ጎበዝ ልጅ ሆኖ ከበፊቱ የበለጠ ጆ ሌላ ታሪክ ይሰራል ማንንም አይሰራም ጆ ነው ሌላ ታሪክ የሚሰራው ጆ ኔክስት ቲክቶክ ያ 15ቱን ግራሚክ የሚሸለመው ጆ ነው ጀግናው ልጃችን ነው የሚሸለመው ያ ካልክቲዮም ተጋሪዮም ነገር መንገድና ጆን ዳንኤል ትግራዋይ ዮሐንስ ዳንኤል ይሽሙ ማቡ አድናካ ትግራዋይ ዚ ሕጂ ወድናት ለላን ጆን ሁሉም ተጋሪዮም ቁጭ ብለህ ተጠብቃለህ እንግዲህ ቁጭ ብለህ ታያለህ ያ ጆ ነው የሚበላው ጠቅለለለለለ የሚያደርገው ጠቅለለ ግራሚኩን ምናምኑ ምክንያቱም ታሪክ ነው የሰራው ልጅ ታሪክ አለ ገና ብዙ እናያለን ብዙውን ህልግና አድና ይቆሙ ዘብሎም ዘሎ خبرات ተዓዘብቲ በአፍሻ ግን እቲ ሐሳብ መልእክታላ ስራ ሰርታችሁ ወጣቱን ማስተማር ወጣቱ እንዴት አንድ ላይ መቆም እንዳለበት እንዴት መደጋገፍ እንዳለበት እንደዛ እንድታሰምሩ ነው የምፈልገው ተስፋዬም ትውልድ ጆዬ እንኳን በሰላም ወጣ እንኳን ወደዚያ በቃ ወንድሜ እነተማ አማርኛ አትሰምዑ ገለ ኻፍት በአማርኛ ዝባል ዘሎ ሕጂ እንጋብዘኩም መልካም ምኞቴን መግለጽ ፈልጋለሁ በጣም ነው ደስ ያለኝ ስለወጣ እና ምንድነው ትልቁ ማስተላለፍ የምፈልገው እንግዲህ ያንተን ቪዲዮ ከወጣ በኋላ ተፈቷል ይፈታል ምናምን የሚለው ከወጣ በኋላ ብዙ ያው እንግዲህ ቲክቶከርነን ባዮቹ አዶናይ እንደዚህ ይሆናል እሱ እንደዚህ ይሆናል ምናምን ገና ሳትወጣ ጥላቻ ነው እየዘሩ ያሉትና እንደዚህ አይነት ነገር አትስሙ በሚቀጥለው አንድ ላይ ሆናችሁ የሚያስደምም ስራ ሰራላችሁ ብዬ ተስፋ አደርጋለሁ እኔ አንድ ላይ እንዳያችሁ ነው የምፈልገው አንድ ላይ ሆናችሁ እንድትሰሩ ነው የምፈልገው የበለጠ ስራ ሰርታችሁ ወጣቱን ማስተማር ወጣቱ እንዴት አንድ ላይ መቆም እንዳለበት እንዴት መደጋገፍ እንዳለበት እንደዛ እንድታሰምሩ ነው የምፈልገው ተስፋዬም ምኞቴም ያ ነው እንደዛ ነገርም ከናንተ ተጠብቃለሁ
የሚገርም ስራ ሰርታችሁ ሳፕራይዝ አድርጉን ነው ማለት እንፈልገው። በተቀረው ወዳችኋለሁ። ላቭ ዩ ጋይስ ባይ። አንዳንድ ኮሜንት ላይ ሳያቸው ጆ ተፈቷል አዶናይ በቃ ቻው ምናምን የሚሉ ሰዎች አሉ እና በጣም የሚገርም ነው። ሁለቱንም በፍቅር ማስኬድ ይቻላል እኮ ሁለቱንም አንግሶ በፍቅር በማወዳደር ምን በማለት እኔ ምንድነው ኢትዮጵያውያን አረባካችሁ ሁለቱም መንገስ ይችላሉ። አይጠብ ሁሉም ሰፊ ነው ቦታው ምንድነው ያ حقول دايزو لو بعدسي تيك توك نقول اكل يخلص فيموس كون نقول يخلص نغوس كون نقول انت اقوم توادر له ማለት جون دانيال መጥቷል አዶናይ በቃቸው ምን ለፍቶ ያ ለፍቶ ገና ልጁ ከሰማይ ሳይወጣ ጠላት የምታዘጋጁለት ሰዎች እያንዳንዳችሁ ቄጣችሁ ላይ ብጉንጁታ ገና ልጁ ከእስር ቤት መቤቴ حقي ገና ካብ እስር ቤት ከወጣ ጆን ዳንኤል ሲድሮም ሳድና የተዋድሮ ለኩም ጽላእት ተብዝሕሉ ለኩም ተመስገን ብሎ ሳይወጣ ከመንግስት በላይ የሚወደድ ሰውዬ ጠላት የምታዘጋጁለት የእሱ ፋኖች እንዲጠሉት ምን አይነት ነገር ነው? ምንድነው ኢትዮጵያውያን ምንድነው? አረ በኦፓ ብዣቸዋለሁ። ምን አይነት ኦፓ ነው? እውነቴን ነው። ለሁለቱም ይወጣል ቦታ በቂ ነው። ቲክቶክ በቂ ነው። እውነቴን ነው። በማወዳደር ይሄን ሁሉንም መሸከፋችሁ ያዙ በትክክል ይበቃል። ምን ይበቃል። አንዱ ደጋፊ አንዱ ቢወዱ ነው ተደጋግፎ መውጣት ነው። ገና ልጁ ሰላም ለቅድስት ቤተክርስቲያን ብሎ ቤተክርስቲያን ሳይስም ይሄ ከአሜሪካ ትራምፕ በላይ የሚወደድ ሰውዬ አዶናይ የሚባል ሰውዬ የእሱን ጠላቶች አዘጋጅታችሁ እትጠብቁት። እረፉ፣ አቁሙ ጋይስ። እመቤቴ ነህ ስርዓት ያዙ፣ ስርዓት ጆንን ሲታሰር የማይወርድ እያላችሁ ስትሰሩ ነበር። አልወርድ አለ፣ እምቢ አለ፣ ኤርፖርትን አሸበረ ምናምን ሀገራችንን ለሌላ ዜጋ አዋረደ ስትሉት ነበር። አሁን ደግሞ ጆን ዳንኤል ደግሞ حق ابزي تمالي جون دانيال كسر كولوسي نا اثيوبيا ايرا واريدو غيلكم بالعلوكم تكون نيركم بعبينا في تግራይ يخيد نيرو بقوم يوم تاغداي كستا غيرما مايتيو انوي فتيو مايكودن نادنا هلخي خمزي كل غيزه تنغس ايتخلنيخا اب متريشا غن ابني ادنا انتاري تيزلني نورمال نخنادو تملس ابيلو يعرف ابيلو زملس نو اثيوبيا نا عيدس بلن مالتيسي كبيديو اب اثيوبيا صي كانو يكتل غله كبيدي غله الملكه اليوم ግን በቃ ፍላ حجي بزي عرفتي تريقهم خافت نافتي زولو ስለዚህ በቃ ንኻዳ ምሪስ ይዕረፍ አቢሉ ከም በሐዲስ ተዝመለስ ዛሐሽን አይኮይኒ ይስማዓኒ ክብራት ተዓዘብቲ እዚ ዘሎ ተዕላልና ኢሎም ማዓንቲ ስለትሉ ይዘ ተካተልኒ ብልቢኤ ዝምዝነኩም አየሳልና ይቀንያል ፈራይ ኦፊርታ ተበልዕኻ ጽገብ ተሃዲን ካብ ወይ ኻኺ ሰዓት ያብካ ማዕተብ ለኸሳድና ጣይታ ለኻብድና ሃይማኖትና ለይለውጠልና ወይለ ኦፊርኩም እተው በልዕኹም ጽገብ ተሃዲንኩም ወይኹም ኩሉ ክንዲና ይዕድመ ይሃብኩም ጣሊያን ተወሊደ 80 ግን ጉልበትኩም ሳኻትኩም ይቀኒ መንና ጉልበትኩም ሙነይጎ